ڪنهن ڪنهن کي پنهنجي اسان هاڻي ساڙي نه پيو ڪهڙو ۾ مان نه پٽ کي پڙهائي سگهان نه مسواڙ ڏئي سگهان مون وٽ ڪجهه به نه اٿو. ها توهان چئو منهنجي مٿان زام ٿي ويو مون کي پوليس ايس ايڇ او اچي هٿ مون کي ٻڌي وري ڪري وڃي مون کي ٻڌي وڃي جيل موڪلي ڇڏيو. مان چيو ها مان ٿو ان ڳالهه ۾ ڀلي منهنجي درپد ٿيندي نه اولاد. ان ۾ توسان ڪري. ۽ گارڊ گارڊ ڪئي آهي ان شريف ريڙهي واري ان جا نئين پڃر توهان ڏسو هلي ميڊيا وارن کي ڏيکاريو هلي سرڪار هن پڃر ڏنا اٿس. مون کي ڀلي ايس ايس او صاحب اچي مون کي ٻڌي وڃي مون کي ڪو به ناهي ڀلي جيل موڪلي منهنجي انڪوائري ڪري ڪو چئي وڃي ريڙهي وارو 5-6 ريڙها آهن سائين ان کان پڇي ته سائين هن ڪنهن کان 5 رپيا ورتا آهن ڀئي هڪڙو ريڙهو مسواڙ تي ڏيندو نه سائين 5 رپيا مان وٺندو نه. ايم ايس ڪير آ اتي؟ سائين سائين ڪوٺي نالو آهي هن جو نالو چڱو اٿس دادوء جو آ ڪيئن ٿا اچن. نالو؟ نالي جي خبر نه آهي سائين. مان چوان ٿو جي اسان جي بيهي مان تيل 500 700 تيل وٺي ساڙي مون کي ڀلي ايس ايڇ او صاحب اچي مون کي هٿ ڪڙي هنئي وڃي بابا جيل روانو ڪري ڇڏي مان ان ۾ به خوش آهيان.